اهلا كوديني صباح الخير في الاول عزوز مالحة ذنتات بروفيسور وذنتات الشيف سيرفيس اكتو كلفان سوطان نسكر ذي سبيطار بولوغين كبيني صباح الخير بروفيسور. أزول فلما صونيا أزول فلاوني وكلمت الليل راديو تسنات. السجير ذا السجير غلان الوطن نص سكر يتاقع تدوك تاقرغلان تزمرت لو ام اس وذنتات ديما غيك حبيبان كني غادي تكفل ديلي متكفل يلهان سي مضان نص الوطن نسكر دا شو غيزمر دينيا دكاس اموكي بروفيسور. يعطيكم الصحة صونيا إمي يتفكر تاغنيت يعني هضر غاتسكني أفرطانا كيني سكر زمر غادي أطن سكر c'est une épidémie mondiale يعني بطن يوغ أطاس العباد الدنيا كامل dans le monde entier وثمرتنا وثني عالم سكن أخاطر ولا نتات عطات موضن نسكر إما نزمر مني بلي يعني أشحال اللي موضن نتاع بالدزايرنا نتاع 14.4% تما داين أطاس يعني c'est une grande prévalence بطن نسكر دني تمرتنا. السجل الصحة 14 نوفمبر نتمسي إموضن نسكر ألا معنا إلا كان أن تاكلين 14 نوفمبر يعني داس يوكل عاد نسمي ماذا بينا عاد نسمي يور كلها تبس كامل في الموضوع ديال نسكر خاطر انفقان مرض مزمن c'est une maladie chronique يعني ضطان اوك العبد يعيش يس الى قد يحتاج يعيش يس اوك اللي دنيا كامل صافي بصح داين نزمر دنيا بلي الساكنة كاينه تغني تيوكن أدنى الولحة فوطنا كينيا يخدمنا طفل المضارات. دابا نمسلي بروفيسور في المرضات دي سكلا ونبغى كان داغن نمسلي في الحسابات السكير نوطن نسكر دي تمورتنا اي ضرا نعلم باللي يعني الحساب السيمال ايت نرني دي 2021 عندها يصوضن الحساب ني مضناكي نسكر دي تمورتنا. امشي كي يعني عامين هي كينيا يعني l'Institut national de santé publique تمورتنا تخدم كيبني الحساب تخدم un travail ويجي لنا بلي كيف دينا déjà ياك 14.4% صحاب تمورتنا يعني العباد تمورتنا les habitants سعان أطن سكر يعني دا صافيك قريب من 40 مليون جزائريا يكسان أطن سكر وداين داني تيقلا قد منين بلي لكن ما خدمن يعني l'enquête تاعيني وفند بلي تلت يموضن تلت العباد سعنا أطن سكر يعني زرانا صافي مي خدمنا كان كاين ال bilan مي خدمنا كاين تعيا نسكر وفند بلي سعان صافي كنت مرض منيا c'est une grande prévalence 14.4% يعني كل 100 العباد 14 ديال هلكن يعني c'est un grand chiffre خبره. الحساب يعني قلنا نستقم ولا ذا غنساكي بروفيسور مرحب انت ذا غنيك حزن ولا ذي كوردان يعني نزرا يعني بلاك ذا جديد ذي ثمورتنا ولا ذا يعني مما ذي ثمورا تيقرغلاني هذا شو ما يزمر هادي يعني غفين يعني تمثل تاكيا بصح عم كنيا يعني l'épidémie في مقرحانين في مشطح معناها خاصك نيا يعني يمشطح كينيا نقول مشطح لان عطات au moins يعني سين les types de diabète بصح ال type 1 عطات يرنا سواطاس في قرد مشطح اما انا شنو زمرد نيا ولا ضطني سكر لا يزيد نيا يعني تنتولي كان العباد يبقى حنان ثورا تولي ولا العباد اللي قرد مشطح يعني داين قلق يعني vraiment هاد انتقامي باغي notre conscience انتفلولها غوص مليح مليح.